سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي ابستدالوه علتا وزيناتات كوناتات إثيوبيا نيرتراوين سدتنياتات بزملكات محبر انفورميشن فورم فور إريتريا سردو دبدابه دونالد ترامب سلطان مركب مقبايو جاباناو مينيسترن زبالو كال انزدهس زيناتات حيزلكم ميس يلغو هابزا چانل ناي وتر تخاتلتن مخان دما سابسكرايب كتقبرو بخبري عدمكم ኣብ ኢትዮጵያ መንጎ ክልል ትግራይን ፌደራል መንግስትን ዝካየድ ዘሎ ኩናት ቀጻል ኣብ ዘለዎሉ ግዜ ኣብቲ ኩናት ብመዓይት ዝቑጸሩ ይሞቱ ከም ዘለዉ ተሓቢሩ ከም መግለጺ ውድብ ሕቡራት ሃገራት ዘውፅኦ ሓበሬታ እንድሕር ኮይኑ ኣብዚ እዋን እቲ ውግእ ኣብ ዝተፈላለየ 8 ግንባራት ይካየድ ከም ዘሎን ብዙሓት ሰባት ይሞቱ ከምኡ ድማ ብዙሓት ንብረቲ ይመዛበሉ ከም ዘለዉ ተገሊጹ ነዚ ስዒቡ ኣብ ዝሓለፈ መዓልታት ኣብ ምዕራብ ትግራይ ኣብ ዝተኻየደ ተኸታታሊ ውግእ ልዕሊ 500 ዕጡቓት ከም ዝተቐትሉ 29 ኣባላት ፍሉይ ሓይሊ ሚሊሻን ድማ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝወዓሉ ኣዛዚ سمين إز ميجر جنرال بلاي سيوم مزرابو فانا زبال معكن زينا إثيوبيا حبيرو زنبرو خوينو معكن زينا رويترز دما نحدو وتهدرو مكونن بمتقاس اب قصر قربا فلالاي كوانتلو بزح موتات زملكت دارغا تماساسال قصري يزرغي يزركب معكن زينا رويترز بتوسغي بفلاي ابدان شاب استخيده كوينات منጭታቱ بمتقاس بمايز قصر وتهدرات فدرالاو منغستي كمز تقتلي صبصيبو بتوسغ معكن زينا رويترز لعل قصر زلوم ابتو كينات قوسيلوم كمزلو كغلص انكلو حدا أجانس فرانس بريس بهال معكن كا كبسب مويا حكمنا زرخوا حبريته لعل كل تميت وتهدرات حكمنا وحجز يقبروا لهم كم زول قاليسو إزي بتحد وجن كخون كله بوجن تجري دما إذن معكنات بس إنك تزلوا مقراص من رخبيتات زخونا زرخوا حبريته كم زي اللي بمجلس اتوكينات بحيال ملك عيقص الكم زولين قاليسان كمون اتوكينات زكاية دلو زل كبابي مسمرات تليفون كونه كلمة رخب من قدتات زتعصوا بمخانم أبتحد وجن أبسب النبرة تنزبط حقودات كفلت أي كألن يزركب كبلين إذن معكنات صبصيبان زلوا إذا خمزيلن كل قال لهم بيت مخر وكلت حزب إثيوبيا اتياب العلس على سنت شعتن أبلات نايت بيت مخر الزنبرة ناي زي مخصص مثل على العلو وكم زول أفليتو كبزم سلاسنت شعتن بوليتيكانياتات كا دكتور دبرتسين قبر ميكائيل جيتاچو ردا اسملاش ولد سلاسن أبايت أهين كم زركبوا منتقليسو كم زفلت زي مخصص مثل بوليتيكاويان مرحت هاجر كومدما أبلات برلمان كلو أو سنتاتهم زخونة أغطات كي وردم كومدما كاب كستات زدحنهم حقا ومسرحيو نازي حجي ببيت مغري ووكلت حزب إثيوبيا توسيد زلو وسانه بزملكت كا كساب حجي تمرحنت كلل تግራይ زخونه زتوهبه መልሲ እኳ እንተዘየለ መንግስቲ ክልል ትግራይ ካብ መስከረም 25 ንድሕር ንክልቲኦም ኣብያተ ምኽርን ቀዳማይ ሚኒስተር አብን አፍልጦ ከም ዘይህብን ተወከልቲ ትግራይ መስሓቡን ይዝከር حنتي أسوسيتد بريس تبهال معكن زينا نحلافي سبقو حجز حبرات هاجرات أب إثيوبيا تقيسا اتحلافي أب تجري بان نمركب رجع مكبر كر أجميرو كم زلون قربت عين النبتة كل الكأتواز الدليا مكاين كأب دوبات تخل كلن كم زلوا يجلسوا إذا حلافي سبقو حجز حبرات هاجرات أب إثيوبيا زخونة ساجد محمد ساجد زبهال بعلمزي أب تنزع معكن هيبوز ولا مجلسي نحنا بقولت في سبقو حجز كنا بصحن دلا لنا مقبل ندادم بقولت في يزد دلا زلا أب تكلل أستات كل 8 مليون زبس حزبي أب كبيت كونتات يزركب دحر مبال كالوت بمائت أشحاد زغصرو تمازابلتون أب تساقم كم زو دقي تزاريبو كبز قصيلو خاص ساجد أب تكلل أستات شعات ميتشح سراحتنياتات راديت حبرات هاجراتن كالوت تكالاتن مسهز بعلم نمرخاب يسعرون حاجز كرغبو يمحصونو كم زلون تكالات حبرات هاجرات كوم دما عيسرا زخون زي منغستاويان تكالات كا أب كلت بيت صحفتات تمركيسو مالو دحر مبال أستا شح زيغاتات زتفلالي هاجرات زخون بصحتن كالوتن دما أب تكلل منقد تعاطيوم كم زلي يقليصو نسو وسيخو منقد اير منقدتات اقولقلت انترنت بانكن تعاطي بمهلاو نتوم 2 مليون حجز صبيو حجز مبصح كبيت كوينو خمزلي تزاربه كالي مزحجا قاطي مزول كونتات نا إثيوبيا بزتحاسكا حدا انفورميشن فورم فور إريتريا زبال بإريتراويانن إيروباويانن زقوم محبر اتوم مبتكلل زركبو إريتراويان سدتنياتات نوحس كبابيتات تهاجر كغعزون نابت غونص قاطي ملزول كباب خاصباو حجزات مبصح وحس بايتا خطاطحن زحات الدبدبه نابتكال سدتنياتات حبرات هاجرات UNHCR كوم دما اهغراو كوميته قيح مسقلين يمسديدم اتي انفورميشن فورم فور إريتريا زبال محبر بتوسخي ابتي سدد دبدبه مبزحتهم توم اب تግራይ ዝርከቡ ስደተኛታት ካብቲ ኣብ ኤርትራ ዘሎ ከቢድ ምግሃሰብ ኣው መሰላት ዝሃደሙ ቆልዑን ደቂ ኣንስትዮን ከም ዝኾኑን ደጊሞም ከዓ ናብቲ ዝሃደሙሉ ኩነታት ተቃሊዖም ከም ዘለዉ ጽሒፉ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት UNHCR ኣህጉራዊ ኮሚቴ ቀይሕ መስቀልን እቶም ስደተኛታት ዋሕድ ዝረኽብሉ ኩነታት ከጣጥሑ ሓቲቱ ዘላ እቲ ማሕበር ብተወሳኺ ከባቢ 100,000 ዝኾኑ ስደተኛታት ኣብቲ ጎንፂ ተኸሲትሉ ዘሎ ክልል ትግራይ ኣብ 4 ማዓስከራት ስደተኛታት ከም ዝርከቡን ኣቐዲሙ ብሰንኪ
ኮሮና አጋጢሙ ዝነበረ ሕጽረት መሰረታዊ ቀረባትን መድሃኒትን መቆራጽ አገልግሎት ቴሌፎንን ኢንተርኔትን ተወሲኽዎ ነቲ ዝነበሮም ክብደት ናብራ አጋዲድዎ ከም ዘለዩ ኣብቲ መልእኽቲ ጽሒፉ ብኻል ወገን ከኣ ኣብቲ ምስ ሱዳን ዘዳውብ ከባቢ ብሰንከት ዘሎ ኩነታት ኣብ ዝሓለፈ ክልተ መዓልታት ጥራይ ክሳብ 6,000 ዝበጽሕ ህዝቢ መረበቱ ገዲፉ ሱዳን ዝኣተወ ኮይኑ ሕጂ ከኣ ነቲ ህዝቢ ዘደለ ቀረባት ንምሃብ መንግስቲ ሱዳን ጻዕርታት ይገብር ከም ዘሎ ክገልጽ እንከሎ ሓደ መሐመድ ራፊቅ ዝበሃል ተወካሊ ቤት ጽሕፈት ስደተኛታት ከኣ ነቶም ካብ ኢትዮጵያ ናብ ሱዳን ኣትዮም ዘለዉ ተመዛበልቲ ናብ ሓደ ብእምራ ኩባ ዝፍለጥ ማዓስከር ንምብጻሕ ኣብኡ ከኣ ዘደለ ቀረባት ንምሃብ ካብቲ ሕጂ ዘለዎ በዓል 80 ሓመዳይትን ዝበሃል ደባዊ ከባቢታት ብመካይን ከምኡ ድማ ብነፋሪት ክወስድዎም መደባት ተታሒዙ ከም ዘለዩ ንማዕከን ዜና ሱዳን ሱና ዝሓበረ መንግስቲ ሱዳን እዚ ሕጂ ኣብ መንጎ ክልል ትግራይን መንግስቲ ፌደራልን አጋጢሙ ዘሎ ኩነታት ድሮ ብመልክዕ ተመዛበልቲ ክጸልዎ ጀሚሩ ብምህላው ነገራት ብዘተ ክፍታሕ ይሓትት ዘሎ ኮይኑ ናይ ቀደም ኣምባሳደር ሱዳን ኣብ ኢትዮጵያ ዝነበረ ዑስማን አልሰይድ ከኣ ሃገሩ ሱዳን ካብቶም ኣብ ገንፂ ዝርከቡ ወገናት ዝኾነ ወገን ከይሓዘት ኣኼባ ኢጋድ ፀዊዓ እቲ ዘሎ ሽግር ብዘተ ክፍታሕ ክትጽዕር ፀዊዑ ክትብል እያ ሱና እትበሃል ማዕከን ዜና ወሲኻ ሓቢራ ዘላ ኣብ ኣሜሪካ ዝተኻየደ ምርጫ ቆጸራ ድምጽታት ኣብቲ ናይ መወዳእታ ደረጃ በፂሑሉ ኣብ ዘሎ ግዜ ድሮ ተወካሊ ሰልፊ ዴሞክራት ዝኾነ ጆ ባይደን ተዓዋቲ ከም ዝኾነ ተፈሊጡ እዚ ይኹን እምበር ትራምፕ ብኣካል ይኹን ብመንገዲ ትዊተር ኣይተሰዓርኩን ገና ቆጸራ ክግበር ኣለዎ ኢሉ ይዛረብ ብምህላው ካብቶም ኣብ ውሽጢ ሃገሩ ዝርከቡ ፖለቲከኛታት ወጻኢ ካብ ወጻኢ ወነቐፌታ ክመጽእ ይዝረአ ዘሎ ሕጂ ከኣ ኣብ ጃፓን ሓደ መንግስቲ ሃገር ከም ሚኒስተር ኮይኑ ዝሰርሕ ካዙዮሺ አኬባ ዝበሃል በዓል ስልጣን ብመንገዲ ትዊተር ገይሩ ትራምፕ ብዛዕባ እቲ ዝተኻየደ ምርጫ ምትላል ነይሩ ክብል ከምኡ ድማ ብፍጹም ኢደይ ኣይሂብን እንዳበለ ክርእዮ እንከለኹ እዚ እንታይ ዓይነት ዲክታቶርነት ኢለየ ዝሓስብ ብምባል ንዶናልድ ትራምፕ ተግባሩ ምስ ተግባር ዲክታቶራት ከመሳሰለ ይተራእዩ ዘሎ እቲ ናይ ጃፓን ሚኒስተር ግና ነቲ ብትዊተር ዝጸሓፈ መልእኽቲ ብዙሕ ከይጸንሐ ዝደምሰሰ ኮይኑ ንጋዜጠኛታት ከኣ ኣነ እቲ ዝጸሓፍክዎ ብኻልእ ክትርጎም ስለ ዘይደለኹ የደምሲሰዮ ኣነ ከምኡ ምባለይ ከኣ ኣሜሪካ መርኣያ ናይ ዴሞክራሲን ከላ ብሰንኪ ምርጫ ኣብ ከምዚ ምክፍፋል ክትኣቱ ምርኣየ ስለ ዘሕዘነኒ ብምባል ነተግባራት ትራምፕ ተግባር ዲክታቶራት መበልዩ ምኽንያት ዝገለጸ ኣብ ሃገረ አይቨሪ ኮስት ድሕሪ ዝተኻየደ ኣከራኻሪ ዝነበረ ፕሬዝደንታዊ ምርጫ ተኸሲቱ ዝሕሪ ዝጸንሐ ዕግርግር ሕጂ ኣብ መንጎቶም ተቐናቐንቲ ስምምዕ ተፈጢሩ ከም ዘሎ ተገሊጹ እዚ ከኣ ፕሬዝደንት አላሰነ ኣታራን ቀንዲ መወዳድርቱ ሄንሪ ኮናን ቢዳይን ብሩቡዕ ኣብ ርእሲ ከተማ ሃገር ከተማ አቢጃን ኣገዳሲ ዝበልዎ ዝርብ ድሕሪ ምክያዶም ብሕጂ እውን እቲ ዘተ ከም ዝቕጽልዎ ገሊጾም ብምህላዎም እዩ መንግስቲ አይቨሪ ኮስት ድሕሪ እቲ ፕሬዝደንት አላሰነ ኣታራ ንሳልሳይ እብረ ፕሬዝደንት ኮይኑ ምምራጹ ዝተወልዐ ዕግርግር 85 ሰባት ከም ዝተቐትሉ ዝገለጸ ኮይኑ ግን እቲ ውጽኢት ድሕሪ መቅልሑ ብዙሓት መራሕቲ ተቃወምቲ ሰልፍታት ነቲ ውጽኢት ስለ ዘይተቐበልዎን ብተወዳደርቲ ዝቆመ ምምሕዳር ክመስርቱ ስለ ዝጸውዑን ብመንግስቲ ክእሰሩ እዮም ተራእዮም ነይሮም ሕጂ ድማ ፕሬዝደንት አይቨሪ ኮስት አላሳና ኣታራ ድሕርቲ ምስ ቀንዲ መወዳደርቱ ሄንሪ ኮናን ቢዳይን ዝገበሮ ዘተ ናብ ጋዜጠኛታት ቀሪቡ ኣብ ዝሃቦ መግለጺ ምትእማን ዳግማይ ተፈጢሩ ክብል ተዛሪቡ እዚ ይኹን እምበር ከምቲ ልሙድ እቲ ፕሬዝደንት አይቨሪ ኮስት አላሳና ኣታራን ቀንዲ መወዳደርቱ ሄንሪ ኮናን ቢዳይን ኣብ ቅድሚ ጋዜጠኛታት ሰላም ክባሃሉ ኣይተራዩን ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንረኸብ ሰላም ንዓኹም